اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم انصر عساكر المسلمين. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم اشرح صدورنا ويسر أمورنا وحصل مرادنا. اللهم احفظنا من كل بلاء الدنيا ومصيباتها وفتنتها وعذاب الآخرة. پروردگار عالم ہمارے گناہوں کو معاف فرما. مولا تعالی جس طرح آج یوم آزادی کے دن ہمیں خوشیاں مناتے ہوئے سب مل کر بیٹھے ہوئے ہیں، مولا اسی طریقے سے ہمارے دلوں کو بھی ایک بنا دے، آپس میں پیار محبت الفت پیدا فرما اور مل جل کر ملت کی خدمت کرنے کا جذبہ ہمارے دلوں میں پیدا فرما. پروردگار عالم ہم سب کو تیرے پیارے حبیب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی تعلیمات پر عمل کرنے کی توفیق عطا فرما. جس طریقے سے محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم نے پیار محبت بانٹنے کا سبق ہمیں سکھایا ہے، اس پر عمل کرتے ہوئے محبت بانٹنے کی توفیق عطا فرما. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد النبي الأمي الطاهر الزكي صلاة تحل بها العقد وتفك بها الكرب، صلاة تكون لك رضا ولحقه أداء وآله وأصحابه وبارك وسلم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. حق لا إله إلا الله.